اوكي، يلا معانا تاني درس في الداينامكس اللي هو ليسون 2، ريكتلينير موشن ويز يونيفورم اكسلريتد. انا خدت اول درس كان هو عبارة عن الديفينيشنز الاولى بتاعة الديستانس، الديسبليسمنت، الفيلوسيتي، التعريفات دي كلها كانت في الفيلوسيتي فيه relative velocity والكلام ده كله. دلوقتي هنتكلم عن تاني درس اللي هو rectilinear motion with uniform acceleration. ايه هي الاكسلريشن؟ زي ما قلنا ال velocity equal distance over time، الاكسلريشن هي زي ما قلنا ال velocity equal distance over time، الاكسلريشن هي velocity over time. واعتقد خدنا فكرة عنها في الفيزيكس ايه هي الاكسلريشن بكل اشكالها. لكن تعالوا نشوف ايه بقى الثلاث قوانين اللي عندنا في rectilinear motion with uniform. في بقى equations of uniform variable motion in a straight line. الريليشن الاولى هي relation between velocity and time. الاكسبريشن دي هتفرق شوية عن اللي خدناها في الفيزيكس. If a particle move in a straight line with initial velocity v zero، هناك كنت بتقول عليها v initial، احنا هنسميها على طول v zero. المقصود ب v zero اللي هي ده velocity of the body in the starting point، او اللي هي كنت بتقولها initial velocity vector اللي هي v0. ماشي، fixed acceleration vector a، هي دي الacceleration، هي ال a هي الacceleration، and its velocity vector becomes b، دي ال final velocity. يبقى ال v0 initial velocity، ال v final بنكتبها v بس، after time interval t. يعني انا عندي كام مصطلح دلوقتي في القانون الاولاني ده؟ initial velocity v0، final velocity v، acceleration a، time t. فين الرول بقى اللي احنا خدناها في الفيزيكس؟ v final equal v initial plus at، يبقى نحفظها كده v equal v0 plus at، v equal v0 plus at اللي هي final velocity equal initial velocity plus acceleration times t. ودي اول ريليشن مهمة جدا، وزي ما حفظناهم في اولى سنة والسنة اللي فاتت في الفيزيكس، هم v equal v0 plus at. يلا تعالوا نشوف اول example. بيقول كده a particle started its motion in a constant direction with velocity 9 cm per second and with a uniform acceleration of magnitude 3 cm per second square act in the same direction of the initial velocity required. المطلوب بقى ايه؟ find the velocity of the particle after 5 seconds from the starting of the motion. مطلوب بي the time it takes from the starting of the motion until its velocity became 54 centimeter per second. اول حاجة بنعملها، we assume that the positive direction is the direction of the motion of the particle. الاتجاه البوزيتيف هو اتجاه حركة الجسم. الجيفن قال ايه؟ قال بالظبط كده، هو اقرا في اول سطر a particle started its motion in a constant direction with velocity 9 cm per second. ايه هي 9 cm per second؟
initial velocity اللي هي v initial كنت بتقولها في physics، احنا هنقولها v0 equal 9 سنتيمتر. يلا ارجع تاني المسألة. with uniform acceleration of magnitude 3 سنتيمتر per second square، يبقى ال A اللي هي acceleration 3 سنتيمتر per second square. اوكي ماشي، تعال بقى اول required A، find the velocity اللي هي ال V final of the particle after 5 second، يبقى T equal 5. يبقى انا عندي ال initial velocity V0 ب 9، الاكسلريشن 3، التايم 5، المطلوب هات الفاينل فيلوسيتي. طبعا واضح ان هي التطبيق مباشر على الرول، الفي فاينل ايكوال في انيشال بلس اي تي، يبقى الفي ايكوال في 0 بلس اي تي. الفي ايكوال الفي 0 اللي هي 9 بلس الاكسلريشن ب 3 التايم 5، طلعت الفي ايكوال 24 سنتيمتر بير سكند. المطلوب الثاني find the time taken أو find the time it takes، الزمن الذي تستغرقه from the starting of the motion، من بداية الحركة من ساعة ما كانت initial velocity 9 لغاية until its velocity became 54 سنتيمتر per second. يبقى أنا بسألك على t لما ال V final اللي هي ال V عندنا ب 54، يبقى رجعنا لنفس الرول هي اللي فوق V equal V naught plus AT. ال V 54 ال V 0 اللي ب 9 plus ال acceleration 3 هات ال time T، نقلنا ال 9 الناحية الثانية 54 minus 9 اللي طلعت 45، عملنا لها divide by 3 equal 15، يبقى ال time T equal 15. كده أنا قدرت أجيب التايم اللي هتستغرقه ده هي علشان يوصل سرعة 54 سنتيمتر بير سكند. That's right. Okay. Second, the relation between displacement and time. وهنا هنفرق عن الفيزيكس فرق التاني يا جماعة. الديستانس انت كنت بتقولها في الفيزيكس دي او displacement، لا احنا هنعملها اس على طول بقى. ليه بقى هنقول عليها اس؟ احنا بندرس rectilinear motion. يعني ايه rectilinear motion؟ the motion of a body on a straight line. فلما تبقى الحركة بتاعت الجسم on a straight line، يبقى الديستانس هي نفسها displacement. ليه يفرقوا لما تبقى الديستانس on the curve، لكن طالما on a straight line يبقى الديستانس هي displacement. انا عايز اجيب relation between displacement الى الاس والtime t. the body moves with uniform acceleration starting with initial velocity v0 after time t its velocity becomes v. يبقى ال s equal v0 او v0، دايما انا بقولها v0، v0 t plus half a t square. يبقى الرول التانية s equal v0 t plus half a t square. يبقى الرول الاولى كانت v equal v0 plus a t، الثانية S equal V naught T plus half A T square. يلا تعالوا نشوف الإكزامبل. A car moves with velocity 9 kilometer per hour. The driver pressed on the brake where the velocity decreases. القائد السيارة استعمل الفرامل فتناقصت السرعة. Where the velocity decreases with a constant rate until the car stopped after 5 seconds، إلى أن توقفت السيارة بعد 5 ثواني. يعني هنا الفاينل velocity بزيرو، بس إمتى؟ after 5 seconds، بعد ما خلص ال 5 seconds كلهم. المطلوب calculate the acceleration of the car during the decreasing of
the velocity, مطلوب التاني the distance that the car covered until its motion stopped completely. طيب أول مطلوب الأول، في حاجة هنا في المسألة يا جماعة غريبة، إيه هي؟ الـ velocity مكتوبة بالـ 90 كيلومتر بير أور. طب وهي يعني أنا هطلع كله بالكيلومتر بير أور؟ قال لا. ليه؟ لأن أنا مديلك الـ time 5 second، فلازم أحول الـ velocity من كيلومتر بير أور لمتر بير second، أعملها times 5 over 18. يبقى the velocity equal 90 كيلومتر بير اور، يبقى 90 times 5 over 18، 90 times 5 over 18 فبقت 25 متر بير سكند. by substitution in the law، في القانون اللي هو الاولاني، v equal v naught plus at، initial velocity 25 لما حولناها، الفاينل فيلوسيتي ستوبد يبقى الفاينل بزيرو. امتى؟ بعد 5 سكندز. طيب حط لي الفاينل فيلوسيتي بزيرو، الانيشال فيلوسيتي 25 ماشي بلس 5 اي، يبقى انقل ال 25 الناحيه الثانيه، يبقى نيجاتيف 25 ديفايد باي 5 بقى الاي ايكوال نيجاتيف 5 متر بير سكند. ايه حكاية الـ A equal negative ده؟ هي the car moves with uniform deceleration of magnitude 5 meter per second square، علشان علامة النيجاتيف ده هي ماشي، يبقى دي الـ acceleration بتاعة الحركة. المطلوب التاني find the distance، المسافة اللي هتقطعها until it stopped، S equal ده القانون التاني بقى، الـ S equal v naught t plus half a t square، ال initial velocity احنا قلناها بعد ما حولناها 25 متر بير سكند، time t equal 5 لانه هيوقف، the car stopped after 5 second يبقى t equal 5، ال acceleration احنا جبناها بنيجاتيف 5، يبقى هات ال distance اللي هتقطعها، يبقى ال s equal v naught t plus half a t square، initial velocity 25 times t by 5 plus half the acceleration by negative 5 times 25 اللي هي 5 square اللي هي t square، تطلع the distance 26.5 meter. كده أنا جبت له the distance that the car moved until its motion stopped completely، إلى أن تتوقف تماما. ده كان ال second law، القانون الثاني. يبقى الأولاني كان يلا third the relation between displacement اللي هي الاس and velocity، يلا ال v square equal v naught square plus 2as، ال v square اللي هي final velocity equal v naught او v zero square اللي هي initial velocity plus 2 times the acceleration times the s اللي هي displacement. يلا تعالوا نشوف الاكزامبل ده. A bullet was fired with velocity 200 meter per second in perpendicular direction of a vertical wall with thickness 15 centimeter, so it went out with velocity 150 meter per second. Find the magnitude of the acceleration and if the bullet was fired. الاول مطلوب هات الاكسليشن الاول، ده اول مطلوب. المطلوب الثاني if the bullet was fired اطلق with the same velocity بنفس الفيلوسيتي اللي قال عليها فوق 200 متر بير سكند on another identical vertical wall with the same resistance, so find the distance it embedded المسافة التي يغوص فيها until it rest يعني إلى أن تصبح الفاينل فيلوسيتي بزيرو.
If it is known that, إذا علمت أن the acceleration that the bullet moves with it is the same in both cases. إذا كانت الأكسليريشن في كلا الحالتين هي هي. تعالوا كده هو الأول آدي القذيفة اللي أطلقت في الحاجز اللي قدامنا ده اللي هو سمكه 14 سنتيمتر أطلقت بسرعة initial velocity 200 meter per second طلعت من الناحية التانية ب final velocity 150 meter per second ماشي. We assume the positive direction is the direction of the motion of the bullet. الحالة الأولى أو المطلوب الأولاني first case initial velocity 200 meter per second final velocity 150 meter per second. الديستانس لا ما ينفعش اخليها 14 سنتيمتر طالما كل اليونتس بالمتر يبقى اعمل divided by 100 عشان احاول من سنتيمتر لمتر يبقى ال S equal 0.14 متر. الرول الاولى الثالثه سوري الرول الثالثه V square equal V unit square plus 2AS علشان اجيب منها ال acceleration of the motion الاول ماشي. يبقى ادي 150 سكوير equal 200 سكوير plus 2a الاس ب 0.4 ماشي نقلنا 200 الناحية التانية وعملنا divided by طلعت الa by substitution يبقى الa equal بعد simplify negative 62500 meter per second سكوير. كده جبنا الاكسلريشن ده المطلوب الاولى. المطلوب الثاني قال نفس السرعة الـ initial velocity ماشي أطلقت على حاجز آخر لكن المرة دي ما طلعتش من الحاجز زي ما طلعت هنا بـ final velocity لا سكنت جواه. سكنت جواه يعني final velocity equal zero. initial velocity زي ما هي بـ 200 متر بير سكند فاينل فيلوسيتي بزيرو الاكسليريشن ما اتغيرتش الاي زي ما هي نيجاتيف 62500 متر بير سكند سكوير. الفاينل فيلوسيتي سكوير في سكوير ايكوال في نوت سكوير بلس 2 اي اس. الفاينل فيلوسيتي بزيرو ليه انتل ات ستوبد توقف تماما. الانيشال فيلوسيتي ب 200 ماشي ايه النيجاتيف اللي انا كتبتها ده هي الاكسلريشن ايه اللي فوق ده هي بنيجاتيف 62500 يبقى 2 تايمز نيجاتيف فاتكتبت النيجاتيف الاول تايمز الاس يلا نقلناها الناحيه الثانيه عملنا ديفايدد باي ماشي جبنا الاس ايكوال 0.32 متر يبقى دين ذا بوليت امبيتد القذيفه دي هتغوص in the wool في هذا الحائط مسافة يدوبك 0.32 متر أو لو عملنا لها times 100 تديني 32 متر until it comes to rest إلى أن تستقر في هذا الحائط. يلا نشوف في الإكزامبل ده هو the average the average velocity within the second n يعني هنجيب ال average velocity في ثانية معينة. تعالوا نشوف الاكزامبل ده بيقول ايه. A particle moves with initial velocity 10 centimeter per second in a constant direction with uniform acceleration 4 centimeter per second square ماشي. الغريبة هنا بقى find the covered distance in the fifth second المسافة المقطوعة في الثانية الخامسة مش في خمس ثواني. The covered distance in the fifth second of the motion يعني في الثانية الخامسة. المطلوب الثاني the covered distance in the both eighth and ninth second together المسافة المقطوعة في الثانية الثامنة والتاسعة. بص بقى معايا هنا هتلاقي الكلام مختلف كتير عن اللي فات. الدياجرام اللي رسمناه قدامك ده هو عبارة عن ايه بقى.
ادي 0 دي 1 2 3 لغاية 9 دي الثانية الأولى، دي الثانية الثانية، دي الثانية الثالثة. بنقول ايه؟ هو عايز الكفرد ديستانس، المسافة المقطوعة خلال الثانية الخامسة. مطلوب الأولاني، بص معايا كده، the positive direction considered is the direction of the initial velocity. So initial velocity equal 10 centimeter per second r. الacceleration هو L 4 centimeter per second square. فين بقى المطلوب الأولاني؟ تعال كده خليك معايا في حتة هتبقى جديدة علينا. The average velocity VA through the fifth second، خلال الثانية الخامسة. عارف لما تبقى بتشوف ماتش كورة مثلا ويقول لك احنا بنلعب في الدقيقة الخامسة، يعني الرابعة خلصت وابتدت بعد الرابعة، ثانية ثانيتين ثلاثة أربعة خمسة لغاية 59 ثانية، احنا بنلعب في الدقيقة الخامسة. أربعة وي، أول ما يقول لك اتكتبت خمسة يبقى أول خمس دقايق خلصوا، بنلعب في الدقيقة السادسة. فلما نقول the average velocity VA through the fifth second، الثانية الخامسة، امتى تبتدي الثانية الخامسة؟ أول ما تخلص أربع ثواني، أول ما تخلص أربع ثواني يبقى احنا في الثانية الخامسة. هي بالظبط the velocity in the middle of the time interval. The velocity in the middle of the time interval يعني the velocity after 4.5 seconds. السرعة بعد 4 ثواني ونص. يبقى أنا بقول الـ average velocity VA، average velocity equal initial velocity R plus 4 اللي هي acceleration times. التي أخدها فين؟ قال in the middle of the time interval، في منتصف الفترة الزمنية، في نص الثانية الخامسة، يعني بعد مضي 4 ثواني ونص. كده أقولها لك بالعربي هو after 4.5 seconds. يبقى لما أعوض عن التي أعوض عنها 4.5، يبقى the cover distance in the fifth second. ماشي، باخد الـ average velocity طلعت 28 times الـ 1 لأن هي ثانية واحدة، يبقى المسافة المقطوعة في الثانية الخامسة، ماشي، هي الـ average velocity 28 times ثانية واحدة، يبقى طلعت 28. أعتقد كده هنبتدي نفهم المطلوب الثاني، the covered distance in both 8 and 9. برضو نفس الحكاية، هجيب الـ average velocity through the 8 and 9، هي velocity in the middle of the time interval، يبقى معناها after 8 seconds. يبقى عوض عن الـ T 8 اللي هي منتصف الفترة الزمنية. يبقى الـ average velocity equal initial velocity 10R plus الـ acceleration A before times t ب8. طلعت الافرج فيلوسيتي 42 سنتيمتر بير سكند، يبقى الافرج فيلوسيتي في الثانيه الواحده 42 سنتيمتر بير سكند. طب هو بيسالني على ثانيتين، فين هما الثانيتين دول؟ ال8 و9، الثامنه والتاسعه دول ثانيتين. يبقى the covered distance in the 8 and the 9 ماشي equal the average velocity اللي هي 42 times the time اللي هم ثانيتين، يبقى 42 times 2 equal 84 سنتيمتر. دي المسافة المقطوعة في الثانية الـ 8 والسكند.